ساری۔ او یار، ماچس ہی نہیں ملدی، عمران خان دی حکومت چلݨ دی ہے، یہ رل ڳیوں۔ او نو! کیا کروں یار؟ ماچس کائنی یار، ٻلدی یار۔ نہیں یار، پاݨی دا گھٹ لا گھنوں، ساݙی کوئی زندگی بھی۔ او نو! کیا ساݙی زندگی ہے۔ تیکوں ݙیکھ تے سڄݨ جیسوں، اینکوں رڄ تے پیسوں۔ سگریٹ ہی نہیں بکھدی وے، ماچس ہی ݙو نمبر ہے۔ ݙیکھوں یار، متاں کوئی اندا پیا ہووے، اللہ دا سوال، ہک ماچس منگوں ہاں کہیں کنے۔ کیا یار زندگی پئی۔ یار، ایݙا ہݨ چٹے کپڑے والا پٹھان نظردے اندا پیا، ہیں کنے ماچس منگسوں، بندہ تے مردار نظر۔ کھڑی ودا، کھڑی ہوئے، ہک منٹ وے۔ او کیا مسئلہ ہے؟ او یار، میݙی سگریٹ نہیں بکھدی، ماچس خراب تھی ڳئی یار، ماچس تے ݙے۔ ماچس تے ݙے خان بھائی، سگریٹ بکھاوݨی ہے یار، مہربانی کر۔ اوئے ماڑا، ماچس کیا کریندا ہے؟ اللہ دے ناں تے یار۔ اوئے، اوئے، ماچس۔ یار۔ اوئے ماڑا، استری خراب کریندا ہے۔ اوئے خبیث کا بچہ، کیوں اپنا زندگی خراب کرتا ہے؟ یار خان بھائی، ایندے بغیر ساݙی زندگی نہیں کٹیندی یار۔ اے مجھے دیکھو آج، میری زندگی دیکھو، چٹے کپڑے پہنے ہوئے ہیں، بنگلہ، گاڑی، بینک بیلنس، یہ سب نہیں ہے میرے پاس، پھر بھی میں خوشی سے رہتا ہوں۔ دیکھ تو لو، کیوں اپنا زندگی برباد کرتا ہو؟ خدا تجھے اللہ بہت دے خان، تو کبھی گاڑی کے نیچے، کبھی ریل گاڑی کے نیچے، خان خدا کا واسطہ مجھے تو ماچس دے دے۔ اے ماڑا، کیا وجہ ہے تو نشئی بݨ ڳیا ہے؟ کیا آخر وجہ کیا ہے؟ تو کیوں اپنا زندگی کو اتنا رو لگاتا ہے؟ اے خان بھائی، اساں اپݨے وقت دے یار بادشاہ ہاسے یار۔ میݙی 5 مربع رقبہ ہا، 5 مربع۔ ٹھیک ہے، رل جو ڳیوں یار، ہک رن دے چکریں چ جو آیوں، کھا ڳئی ساری میݙی، ذلیل تھئے۔ اوندے غم اچ پیناں یار، تیکوں سمجھ کیوں نہیں آندی یار؟ میݙی ڳالھ سمجھیندا کیوں نہیں میں توں؟ اوئے ماڑا، یہ کوئی سگریٹ بھی نشہ ہے کوئی؟ یار، یہ چھوڑو اور یہ دو، یہ دیکھو، نسوار اصل اسپیشل میں اپنے ہاتھوں سے بنایا ہوں۔ یہ دیو، زندگی کے سارے غم بھول جائے گا۔ یار، پچھوں تے ݙیکھ، وے جوان اندا پئی، وے پچھوں تے ݙیکھ یار، پچھوں تے ݙیکھ، جوان اندا پئی۔ میرے ساتھ مستی کرتا ہے؟ اوئے پاگل، میرے ساتھ مستی نہیں کرو میرے ساتھ۔ میں پیچھے دیکھ یار، پیچھے دیکھ۔ اوئے ماڑا نسوار کدھر ڳیا؟ اوئے ماڑا نسوار۔ نسوار ڈاکو لے ڳیا یار، خان تیرا ڈاکو لے ڳیا نسوار۔ بھاگ، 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 اس کے پیچھے لے کر آ۔ اوئے میرا نسوار دا کجا، اوئے، اوئے میرا نسوار دا کجا، اوئے پاگل کا۔ پٹھان بݨیا ودا، ڈاکو دے پچھوں درک ڳئے نسوار تے میں لکئی ٻیٹھاں۔ ݙے تے ݙیکھوں یار، نشہ کہیں جائیندے ݙیکھ نہ گھنے۔ میں ایݙے تاڑ تے نسوار دی چونڈی ݙینا، پتہ نہیں لڳدا پٹھان ہے، آ نہ ونڄے بندہ مردار ہے۔ نسوار دی چونڈی ݙے تے میں نکل ونڄاں، ڈاکو دے پچھوں ڳئے، متاں اوں کولے نہ ہووے، میݙو ولے، میں تے لک ونڄاں۔ پٹھان بندہ میکوں مردار لڳدا، میکوں کٹیسی۔ السلام علیکم دوستو، ویڈیو اگر ساݙی پسند آئی ہووے تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، نال گھنٹی وی دبا ݙیسو۔ اے ساݙے نشئی دی ویڈیو کیسی لڳی تہاکوں؟ تساں ݙسیسو ساکوں کمنٹس وچ۔ بھائی جان، تساں ساتھ ݙیسو ساݙا تے اساں انشاءاللہ اڳوں تے وی ہیں توں اچھے ڈرامے بݨیسوں۔ مہربانی تہاݙی۔